کربلا عالی‌جناب، روح عزت، جان غیرت، صولتین معناسی‌دیر. یادگار حضرت شیر خدا عالی‌جناب. خنجرین آلتیندا قوداله تبسم پایلادی، قتلگاهین ائیله‌دی غرق صفا عالی‌جناب. کربلا طاهاسینین نعشین منادن جمع ائدن، ایستی قوملار اوستونه سردی عبا عالی‌جناب. بونو دا تمام مریضلرین طرفیندن. منده هئچ زاد یوخدور. بیز ده سیزین امیدینیزه گلمیشیک. باشیوا دولانام. اللرینیزی اؤپم. ای مریض ناعلاجم، آختاران دار و شفام، کربلا سین ائیله‌ییب دار و شفا عالی‌جناب. هر دعانی اذن حقدن مستجاب ائیلر حسین، سائل درگاهینی عالی‌جناب ائیلر حسین. ایندی بورادا برای استحکام میللتیمیز، دؤولتیمیز کی، بالاخره هامیلیغا ایسته‌ییر باهم بورادا یک صدا. بو حسینلری گؤیلوم ایسته‌ییر کی، بورادا باهم ان‌شاءالله ذکر ائله‌یک، ان‌شاءالله به نیت زیارت کربلا. اللرینیزی اؤپم هامینیزین. سسلر اؤک بار دردیمیز، هر درده درمانسان. آسمان عزته خورشید تابانسان. روح ایمانسان حسین، شاه شهیدانسان حسین، جاودانسان، قهرمانسان، مرد میدانسان. آی ماشاءالله. بیر دفعه ده عرض ائله‌یه‌جه‌یم، بوندان آرتیق ایسته‌یم ابی عبداللهین آدینا قدرت وئرک. باشیزا دولانام. روح ایمانسان حسین، شاه شهیدانسان، جاودانسان، قهرمانسان، مرد میدانسان، جان جانانسان حسین، پیغمبره جانسان حسین، دست بیعت وئرمه‌دین، غیرتلی سلطانسان. آی ماشاءالله. باشیزا دولانام، ساعاتی. آقا جانم، ساربانه وئردیگین اللن دعا ائیله بیزی. ساربانه وئردیگین اللن دعا ائیله بیزی. سن بو گون، سن بو گون پشت و پناه اهل ایرانسان. سن آقا جانم، عالمه اثبات اولوب حریت ایرانینکی‌دیر. آیری کشورده تاپیلماز غیرت ایرانینکی‌دیر. هئچ زامان پیکرده ارزش یوخ اگر جان اولماسان. نقشه‌ی دونیا دوشر عزتدن ایران اولماسان. باش اوزادیلارلا. چشم، چشم، چشم. گؤزلریم اوسته. باش اوزادیلارلا. چشم. قوربان اولوم سیزه، مادحین شعرای عزیز. اللرینیزدن اؤپورم. هامینیز بؤیوکومسونوز. اجازه وئریرسینیز کی، بورادا من خدمتینیزده اولام. گؤزلریم اوسته. ساربانه، وئردیگین الدن دعا ائیله بیزی. سن بو گون پشت و پناه